صالحن گڏ لازمي رهڻ کپي. صحبت وڏو اثر ٿي رکي. صحبت وڏو اثر ٿي رکي منهنجا دوستو، ايڏو اثر ٿي رکي، ايڏو اثر ٿي رکي جو منهنجا دوستو يار يار سان ملندو، دوست دوست سان ملندو. دوستي ۾ منهنجا دوستو اڄڪلهه ماڻهن پنهنجو دين ئي مٽائي ڇڏيو. اڄ تائين ٺاهيو وڃي منهنجا دوستو. سنڌي ۾ به چيو ويندو آهي جو ڪارو ڪري ڪنگري سان ته رنگ نه مٽائي، عادت ضرور مٽائي. منهنجا دوستو ڀلي ٿيو ته دوست آهن، ان هڪڙي جو رنگ ڪارو هوندو، ٻئي جو اڇو هوندو. ٻئي منهنجا دوست نماز پڙهندا، هڪڙي ڏينهن هڪڙي پڙهندا، ٻئي ڏينهن ٻي ٿي پڙهان. ڇا هڪ دوست جي صحبت ۾ ان صحبت اختيار ڪئي. ان دوست سان گڏ ان علم ته ڪونه پڙهيو نه، ان حديث ڪونه پڙهي، ڪتاب ڪونه پڙهيو. دوست چيو ته هيئن نماز پڙهبي آ، هيئن ڪبو آ، هيئن ڪبو آ. پوء ابي ڏاڏي واري طريقي کي ڇڏي ڪري ان دوست جي چوڻ تي لڳندو، يار جي چوڻ تي لڳندو. او منهنجا دوست، اهو ئي دوست، اهو ئي يار توکي هڪڙي ڏينهن منهنجا دوست ياد رکجو، جهنم واري رستي تي اهو ئي توکي وٺي هلندو هڪڙي ڏينهن. ته صحبت وڏو اثر رکي ٿي منهنجا، ڪيترو اثر رکي ٿي، ڪيترو اثر رکي ٿي جو صحبت ڪرڻ سان منهنجا دوستو ياد رکو، سهڻي مصطفيٰ، سهڻي آقا، سهڻي محبوب، پياري حبيب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي حديث مبارڪ به ٻڌو. منهنجي مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم منهنجا دوستو جڏهن محبوب جو اسم مبارڪ اچي ته صلّي اللّٰه عليه وسلّم درود شريف پڙهندا ڪيو. ملي ڪري درود پڙهايو صلّي اللّٰه عليک يا رسول الله سلام عليک يا حبيب الله. منهنجا دوستو سهڻي آقا عليه الصلوة والسلام هڪ جنازي تي ويا. محبوبنا آقا عليه الصلوة والسلام جڏهن جنازا نيو جنازي ڏانهن واپس ويا. منهنجا دوستو خواب مکن جا توهان منهنجي پڇان جنازو پڙهيو هوندو ڪي عالمه ڪي بزرگ ڪي الله واري ڪي نيڪ صالح پرهيزگار جنازو پڙهيو هوندو دعا ئي به هوندي دعاء مغفرت به گهري هوندي پر منهنجا دوستو جنهن جنازي ۾ حضور شريڪ ٿين جنهن جنازي ۾ محبوب شريڪ ٿين منهنجا دوستو ان جي بخشش ٿيندي يا نه ٿيندي؟ ٿيندي نه؟ ضرور ٿيندي منهنجا دوستو حضور عليه الصلوة والسلام ان جنازي ۾ شريڪ ٿيا آقا جڏهن واپس آيا تشريف کڻي پنهنجي گهر مبارڪ ۾ آيا ته اما سائڻ يعني اما عائشه صديقه مؤمنن جي اما ايمان وارن جي اما سهڻي محبوب عليه الصلوة والسلام جي گهر واري پاڪ گهر واري جنهن محبوب آيا ته سهڻي مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي منهنجا دوستو هن زلف مبارڪ کي هٿ لڳايو جنهن جي لاء الله قرآن ڪريم ۾ قسم ڪيا والضحٰي والليل اذا سجٰي منهنجا محبوب تنهنجي انهي چهري مبارڪ جو قسم آ والليل اذا سجٰي او منهنجا دوستو ليل رات کي چئبو آ. اصل مقصد منهنجا دوستو حضور عليه الصلوة والسلام جي زلف مبارڪ جو الله قرآن ڪريم ۾ قسم ڪيو. اما عائشه صديقه حضور جي زلف مبارڪن کي هٿ لڳايو، والضحيٰ واري چهري مبارڪ کي هٿ لڳايو، حضور عليه الصلوة والسلام جي ڪپڙن مبارڪن کي هٿ لڳايو، عرض ڪئي يا رسول الله صلي الله عليه واٰله وسلم. باغ ڏينهن ڏسي رهيو آ، اوهان جو جسم مبارڪ به سڪو آ، اوهان جا زلف مبارڪ به سڪا آهن، اوهان جو چهرو مبارڪ به سڪو آ، ايڏي برسات پئجي رهي آ ان جي باوجود اوهان جو جسم مبارڪ سڪو آ. منهنجي آقا عليه الصلوة والسلام منهنجا دوستو مولانا رومي رحمة الله تعالٰي عليه مثنوي رومي ۾ منهنجا دوستو ڪتاب ۾ هن حديث کي نقل فرمايو آهي. سهڻي آقا عليه الصلوة والسلام جي پاڪ زبان مبارڪ مان جيڪي لفظ مبارڪ نڪتا هو منهنجا دوستو دنيا وارا اما سائين جي نالي لاء ڇا مان ڇا چون ٿا پر اما سائين جي لاء محبوب عليه الصلوة والسلام جيڪي لفظ مبارڪ ڪڍيا، حضور فرمايو منهنجي اي پاڪ دل. ڇا فرمايو حضور؟ منهنجا دوست انسان جي دل آهي پر جنهن جي لاء حضور فرمائي، محبوب فرمائي، حضور فرمايو منهنجي پاڪ دل، اي پاڪ گهر واري، ان تنهنجي پاڪ اک کي، پاڪ دل به پاڪ اک. به اي منهنجا سهڻا محبوب عليه الصلوة والسلام ڪيترو شان آ، ڪيترو مڪان آ، منهنجي محبوب فرمائي منهنجي پاڪ دل، اي منهنجي محبوب عليه الصلوة والسلام، اي منهنجي پاڪ گهرواري، منهنجي انهي پاڪ اک کي الله پنهنجي رحمت وارو مينهن نصيب آ. ۽ ڪنهن ڪنهن جي مٿان اها رحمت وسندي آ، ڪنهن ڪنهن جي مٿان الله جي ڪرم ٿيندا آهن، الله جو فضل ٿيندو آ. اي منهنجي گهر واري اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها جي لاء محبوب عليه الصلوة والسلام فرمائن ٿا، اي منهنجي گهر واري ٻار ڪو مينهن نه وسي رهيو آ، ڪا برسات نه پئجي رهي آ. هڪ منهنجا دوست منهنجي محبوب عليه الصلوة والسلام ٻي پڇا ڪيو اي عائشه رضي الله تعالٰي عنها تنهنجي مٿي مبارڪ تي ڇا پهريل آ؟ ام عائشه فرمايو يا رسول الله صلي الله عليه وسلم اوهان جي چادر مبارڪ پئي جنهن جي لاء قرآن ڪريم ۾ الله قسم کنيا يا ايها المدثر يا ايها المزمل الله قرآن مجيد ۾ قسم کنيا منهنجي ام عائشه صديقه ٿي فرمائي مؤمنن جي اما ٿي فرمائي ايمان وارن جي اما ٿي فرمائي يا رسول الله منهنجي چادر مبارڪ پئي اها کڻي ڪري پنهنجي مٿي تي رکي آ انهي سان ڍڪيو آ منهنجي مصطفيٰ عليه الصلوة والسلام فرمايو ٻاهر ڪو مينهن نٿو وسي الله جو خاص ڪرم ٿي رهيو آ الله جو خاص رحم ٿي رهيو آ انهي تنهنجي پاڪ اک کي الله پنهنجو فضل ۽ رحم واري برسات ۽ مينهن ڏيکاري ڇڏيو. ڇا ڪيون منهنجا دوستو وڪونوا مع الصادقين اهو صحبت جو اثر هو هڪ منهنجا دوست چادر مبارڪ سان سهڻي مصطفيٰ صلي الله عليه وسلم چادر مبارڪ جڏهن اما عائشه ڍڪي الله رحمت وارا مينهن وسايا ٻيا ڪنهن کي به نظر نه پيا اچن اما عائشه صديقه کي نظر اچي ويا حديث مبارڪ ۾ منهنجا دوست مثنوي روم ۾ منهنجا دوست اهو واقعو ته نقل ڪيا مولانا رومي رحمة الله تعالٰي عليه سو منهنجا دوست صحبت وڏو اثر رکي ٿي چاهي توهان جا ٻچا هجن نياڻيون هجن پٽ هجن منهنجا دوست اگر خراب صحبت ۾ ويهندا ڀلي انهن علمائن جي پٺيان وڃن منهنجا دوستو هلي وڃن ڏينهن رات هجن پر منهنجا دوست اگر هو دين کان پري ڪن ٿا توهان جي هن نماز کان پري ڪن ٿا طريقي کان پري ٿا ڪن منهنجا دوست ياد رکو انهن جي صحبت نه ڪن صحبت وڏو اثر رکي ٿي دعا الله تبارڪ وتعالي کان گنهگار گناهه.